شیخ صاحب، دگہ سوال اش انت کہ لیلۃ القدر کجام شپاں اور فضیلت آئی چی؟ جی، اے چیزا مردم بزاں کہ لیلۃ القدر شپ فضیلت مزن انت۔ پرچا کہ اللہ رب العالمین بیان فرمانی، انا انزلناہ فی لیلۃ القدر، ما اے قرآن مجید لیلۃ القدر نازل کتا۔ جی۔ آیا لیلۃ القدر کجام ماہ انت؟ اللہ بیان فرمانی، شہر رمضان الذی انزل فیہ القرآن، کہ اے قرآن ما ماہ رمضان نازل کتا۔ چدا معلوم بو لیلۃ القدر شپ رمضان ماہ تہا انت۔ جی۔ نو آیا لیلۃ القدر شپ رمضان ماہ تہا کجام ٹیما انت؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، التمسوها فی العشر الاواخر من رمضان، فی تاسعة تبقی و سابعة تبقی و خامسة تبقی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت، لیلۃ القدر رمضان آخری دہیں شپانی تہا تلاش بکنے، یعنی چہ رمضان نہ روچ بچی یا ہپت بچی یا پنچ بچی، یعنی 21، 23، 25۔ اور ہمیں وڑا دگہ حدیثے تہا کہ تحرروا لیلۃ القدر فی العشر الاواخر من رمضان، کہ رمضان آخری دہیں شپانی تہا لیلۃ القدر پٹے۔ دگہ حدیثے تہا کہ رمضان آخری دہیں شپانی تہا، تائیں شپانی تہا لیلۃ القدر پٹے۔ اے سئیں حدیث امام بخاری روایت کتگاں۔ اور اے چیزا جمہور علماء نزدیکا لیلۃ القدر رمضان آخری دہیں شپانی تہا انت۔ جی۔ الا چہ بعض سلف ثابت انت، انچو کہ ابی ابن کعب آ گوشاں کہ لیلۃ القدر 27 رمضان جند انت۔ جی۔ لہتے علماء گوشی کہ ابی ابن کعب گپ مقصد ہمشی کہ ہما ٹیما کہ آہی گپ جتا کہ 27 لیلۃ القدر جندے، یعنی ہما رمضان گپاں کہ ہما ٹیما آئی گپ جتا۔ جی۔ یعنی آ رمضان 27 بوتا۔ البتہ آہی علامت چیاں؟ آئی علامت ہمشاں کہ آ شپ نہ سک سرد بی نہ گرم بی، درمیان یعنی موسم بی۔ اور آ روچا روچ در کہ چست بی، آہیا برانز ہم نہ بی۔ جی۔ آ روچا روچ در کہ چو طبقہ یا پلیٹا مکمل گول بی۔ جی۔ اور ہمیں وڑا آ شپا، آ شپ روشنا و صاف و پلگاریں شپے بی۔ جی۔ اور ہمیں وڑا آ شپے تہا ہور بوگے ہم امکان ہا۔ و ہمیں وڑا آ شپا ماہ چو ہیران راہ و کنار وڑا گول گندگا کیت۔ نو آیا، نو لہتے گوشی کہ علماء، لہتے علماء گوشن 27 رمضان جند اور صحیح تر ہمشیں کہ لیلۃ القدر شپ بدل بی۔ اچھا۔ پبو 27 نبی، بلے گیشتر علماء گوشن 27 بی، بلے بدل بی، برے مردم 21 بچارے، 23، 25، 27، 29، خاصتاً اے تائیں شپانی تہا گیشتر عبادت بکن۔ البتہ آیا یک مردم یا اے علم نبو کہ آیا مرچی لیلۃ القدر یا لیلۃ القدر نہ انت، آیا آیا لیلۃ القدر اے ثواب رسی کہ اللہ رب العالمین بیان فرمانی، لیلۃ القدر خیر من الف شہر، کہ لیلۃ القدر یکیں شپ عبادت چہ 1000 ماہا چہ ہم گیشتریں، یعنی 1000 ماہ کم از کم 83 سال انت۔ اگر حسابا مردم بجاں، جی۔ 83 سال انت۔ اللہ رب العالمین اے شپ عبادت 83 سال برابر کنگا نہ انت، خیر، بہتریں، چہ اندازہ آئی ثواب گیشتریں، اللہ بزاں۔ یعنی چہ 83 سالا چہ ہم اے شپ عبادت کنگے فضیلت اللہ رب العالمین کرا گیشتریں۔ البتہ اے ضروری نہ انت کہ یک مردمے زانتے کہ اے شپ لیلۃ القدر، آہیا اے ثواب رسی۔ جی۔ پرچا؟ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کسی کہ لیلۃ القدر شپا قیام بکاں، نماز بوانی، قرآن بوانی، دعا و خیرات بکاں، ایمان آہیا بہ بی، اللہ کرا ثواب امیدا بکاں، تو اللہ رب العالمین آئی درستیں گوستگیں گناہانا معاف کاں۔ جی۔ ادا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے شرط نکو کہ ضروری یکے بزاں لیلۃ القدر شپ کجام آئی ثواب رسی۔ چدا معلوم بو اگر یک مردم یا اے علم نبو کہ مرچی لیلۃ القدر شپ، بلے آ اے آخری دہیں شپانی تہا مکمل ہر شپا نماز کن، قرآن وانی، صدقہ و خیرات بکن، پرچا اے نیکی ءِ ماہ ایں، خاصتاً اے دہیں شپاں مردم اللہ ءِ عبادت ءَ بگوازینی، صدقہ و خیرات بکن، نماز بوانی، قرآن بوانی، دعا بلوٹی، استغفار بکن۔ یک مردمے دہیں شپاں کہ گوازینی، آ لیلۃ القدر ءِ ثواب آئی ءَ رسنگ گوں بل نہ دیستگی۔ مہربانی واجہ، اللہ تعالی جزائے خیر بداں۔ مہربانی، اللہ شما جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔